أدو سلطنة قرماي يصرف اللوها لما عنتي بمنتهي علامة مخوانا يفلتن زخوانا سبقنا أمسيو بتعام أزي حدقين زخوانا زربه تزاري بولو نمنتا يخوم إلو سلطنة خان تايو كملس تاي كأيو خبل تي اكسبكت تقبروس إيتات أبتو قد دايزي نمنتا يو بسرخ ساب كندو مخار تدولي زبل أبتنا لما عنتي فيديو كزاربوكم يمالتيو سلسة جنرالات كاب تقراي مالتيو جنرال قوعش قبر حويسو نابدي سابقاتيوم زاعتولو مخنيات نمنتاي مخوانون كالوت قداياتن مزيد تحيزة كغربو لكم ميكيتاكي سبقتي لأيه يبلالو يفكرالو بوزحات سبات أو أمريكا زاقي داب زاعتولو اوان كتحاز كمزلون أبو خاء بناب حق قرب كمزلون يسوعلو نمنتاي كأيونس كساب كنيزي أكل دفيرو كزارب زخالة أي تفلتن كتسلب بلا بزريقهم وصنات قدايات أي دكتور تيدروس أدحانوم يقرطا مالتيو شلمات نوبل مسؤوس تتحازى مالتيو شلمات نتقلل سرحتنياتات ودب تعنا علم ويكا WHO حاويسو نعومون تشلمو شلمات هالو بزو قداي زي أملكتون لما عنتي كنزاربينا كتسلب بلو ناب قلت قراي زلو معبالتاتن أكايداتاتو من انتاي يمسلو بفلاي كا مسي نايلم كنا تتحيزو زل على زلو مالتيو عطوقات ناي مسقعن أبتي بوتاتات زلو منقسقاساتن قلقل زلو قداياتن تتحيزوم نلعلوم توبيكات كهلو يوم نسخاتكم نس channel زي حدش تخوينكم سبسكرايب قبرو قبلوكم زدلي ندحر أنا بارات كوينكم وال هانات أي رئيتو ناب صحفو لي سبات حيزوكم كسقريم بيتر ولدو 58 شوعتن دا أزر ملس شدن قبل قليس إنه اللي مالتي اتحاد ملس إلنا اللي أو ماي جاد حجي كومبير زي قبر سوكا كومبير تقبر كاني قنتي كومبليمنت بتعامي زمسجن مالتي يغني لك بلك أزدل من تايسي ناي ملس زينا ورأسي دارقا مسبوز حد سبات علو إلى أنا قمتن نايب علي قمتيو مغنياتو he was unique one in 8,000 زبلو مالتيو كاب شيء حدا ويك كاب مليون حدا زبال 1 in a million زبلو إيه مالتيو كم واي كون أنت رأسي جن نحرد أموجيس كانس بك أصوي لحجي مالتي انتهي ما قبل الكاني بخمدي عينت ريوم نديوم إلى بك أتحقوس اللغة بتعامل مالتي بتعامل تجري ما يقبل كذا دليل كتصل بيلنا بتحضر ريتو كورس دوكومي موز قدي لايك يرولو نزل فيديو بتعامي يغني اللي موز حوي دسبل أرأيا أي حزب إرترا إذا حجة محضر حزب دي زبهل قبل جليس أول نزنايت مال زنبر أمباسادر كيدان كفلات معبل جن بتعامي زغلت فنازل ليل يشكلنا له يلو كيدان كفلات معبل سي وعلتها خيبز حنا له انت ايو فتين كان ندا تراجع عنده يبلو له كيدان كفلات نا جنرال صدقان ملو حساب اي سمع كان شدن يلنا مالتيو سمعيا اي ويل اتا ترجمه ايا كنزارب الله دلي امبر مالتيو صبق محرت اب ولده we know you are stupid زبل كالو مالتي تصراري we know you are ego you are ego إلى دحرب عليك استعقل إيه stay away from our politics do your business all the time you talk a lot of shit you'd pay the price sooner or later تواجسي كتكفل إيه خايلنا لأن I'm paying the price right now my friend I'm taking the burden and I'm paying the price I don't care about the soon or the later about the future, about the moment, about the present, okay? What I'm doing right now is I'm giving my insights toward ideas. If you don't want my ideas totally, you can go away from channel and unsubscribe and everything that you want. But if you are okay with my ideas, you can give me ideas which are helpful and valuable comments or insights so as to modify my channel to adhere to people's thoughts and that's it what I have to say that's all about بدعوات خزار بكازر اللغة إتي إنجليزية حجر أيون ده تخرخور كي إزار وزر اللغة of course it's okay it's not my mother tongue مالت ما أنا أديك وأنك أسايكون so I don't have to care that much about it حجي ego إغاز بليو not I'm not ego so نعها تقلس إيازول كوانا قرسي أبزي الله مالتيو حجي ad hominem يبهل ترديكم ديو زي عينة فلاسي نايلوجيك فلاسيو حد فلاسي daily insight يزبكم attacking the character of the person instead of their argument
you attack the character نتي سبسي تطقعه ويكا خمز حجي بموغتي سعرك كامو بخركري سعرك تسب بكتعي سعرك كامو حجي كاركتر اساسينيشن زبحال نغرو لمقتال مالتيو بخالي بحلاسي نت كاركترو نتي سبؤنو سي كتهارمو تفتن نساكو ودخوم زيكو اخا نسا ودخوم ني ندهل خاصكم زي لكا تزارب زبليو مالتي تفراروحو خا تفتن كم تحجي زحاوي زغبرو نغر مالتيو سو زا ناي لوجيك فالاسي زيا حنتي كابتن فلاسيتات حنتيا ببمعلتها ديلي انسايت حيزلكم كمصيه مالتي مخنياتو كنقحي لجمير لهو خنقحي لجمير لهو ويل ام ريدينج فور ماي سيلف نبعلو ننبب لهو ايه من البات غزي زيولكم تخوين انكيز ويك اسمعهم زيت فوت تخوينكم كا قوب بالله سو بالله يا ادهومينن تاي مالتي ترغمو نت حساب غديفكا مالتي ننتايز بالا غديفن بخبرتي غديفن بحنبيط ايكونن كوم زي كونس كالي مالتي بزين تدلن تلس بزي مالتي رديكم دي وي نت حساب غديفكاس نتسب كتهارمو مفتان مالتي كمزي عينت داون كغبرو زخلو كومنتات الله and I understand them very well completely بدن بيزردو مالتهم كمزي عينت حسابات حجي تسكفوا تخونو غلغليكم زي دنس كمزي عينت زرباخ مصخو دستاي كون يغبر يخون غله تبلنو مالت يفولطومي انتي اعلامهم دم زرباتات يردني ام نخبلكم يلي نابتان لو معنت فيديو دحيزكم دمر كبل ابز غداي اقدم بيلنا بزعبه بهريات دق انستيون دق تبعاتيون غويتا ميرون مس امبيتي دهلاك كزارويو حجي نغره منغدو مسحق نغرات الله ماتو خوننا يو مالتيو سيت قدامي تحقي اندي حرقوم نغر زعلا ود رخيبه مجمر تحقي ابا انتاي دي علالقوم نغر طرح كوين لاغص طرح زعلا ود ترخيبه انتاي دي يلاغص طرح كوين قالن سيت مالت وان اوف كتسرح انكلا كونفيز زخونه فطرتها حجي ندحنا وق كنعطو تددي حجي نسخن انتاي كم تفطوا بتفطرو ايتفلطاني خن مخنياتو مس هرمون كن يخن تخدا حدا سمون قوم نغرنيا تفطو حدا سمون زلاغط قالن سيت مالت اب حدا فول باكيج ياتدلي انتاي تبلكا زسحق انفتو قوم نغر زارب كافطو اد سيم تايم كنز خافطو يلاسي غزات هانصلكا وما تحفتي زرا انجينير كما تنخونا لو ميرن حاوي ما تنخونا لو اي نحنتيا دالا مسيدي زتمت اتنخوني لكن تمتيتنا كملاستيك عين بتخنينا روج حانت نغر كنت نغر يخلي انا سالساي رابعي كنا يكون لكن كوزيشن ترى تخدي خو ودود دلي انا نحنتي كونفيز خونت قوان دليتا تخمل لي ناس 10 بحر ام نفسي كنت وانتاي اذا انا انت بيرسونال مالتيبل ديس اوردر دي خام ازكو حمام كوي بيرسونال مالتيبل ديس اوردر كله كالو 10 سبت كنت كونكا كونفيز نغرك مالنا دينا تامير حوي لا انا كوي كون كن نسخن بتفطرو كونفيز يخن انا كو بكارات نسخن سي بتفطرو كونفيوزد ويكا كونفيجن يخن زبلي تحسابو مالتي ويل دق انسيو خومي بتمساسالي اب استفالاليو مصحف تنببولو ولا ايفن مصحف قدس تنببولو دليتات حنت غوالن سيت ازيوم نحد ود تبعتها كردو كم زي يخلو كابتوم بزعبا دق انسيون نو واناتن زماناتن كاب زصنع حدا سيجمنت فروديو بسايكولوجي مالتيو مبزحاتو سب يفولطو يو سو نحنت غوالن سيتي التيميت دليت ويك انا يموداتا دليتا ازي إلكا ختصنو ايتخلني خا حنت غوالن سيتي انتي فتوتكا نهالوت ولا سلست قلع وليدا مساق حدار غير راح تنبر تخيليها مالت حجي زي يچبط ነገር ይወድ ተቆይኑ ኣብ ዝተወሰነ ሰዓታት ከም ተፈጥሮ ኣብ ዘይ ፎቶን ኣብ ዘይ ይድህቦልን ነገር ናይ ምጽናሕ ተንደንሲ ወይ ካደሌታት ይብሉን ባህግታት ይብሉን ይቁንጭዎ እዩ በቃ ተስእ ይዝብሎ ጓልን ሰይቲ ዋላ ዘይደለየቶ ጉዳይ እንሃለው ሓዳር ሒዛ ቆልዑ ወሊዳ 7 ዓመታት ሕሊፋ ክትሓልፍ ካብ ዓለም ዚ ትኽእልያ ማለት ዋላ ዘይደለየቶ እንሃለውት ማለት እዩ ሶ ከምዚ ዓይነት ድሌታት ካ ኣዝዮም ብጣዕሚ ንእሽትለይ ከበድ ይብልዮም ወድኻ ኣነዚኣቶም እንዳኣለሽ ይኽምውት እዩ ትጻዕር ማለት እዩ ቲ ርሂጽ ካብልዓሲ ካብቶም ምርሃጽ ሓደስ ድሌት ጓልን ሰይቲ ዳፈሓጠረ ዲግ ኣውት ክገብር ሶ እዚ ኸኣ ተፈጥሮ እዩ ان suspicious ዝኾነ nature ወይ ካ ዝጥርጠር ምንታይ ኮንትሮል ትህሉ ዝብል ዓይነቱ nature ክህልዎን በተሓደ ወገኑ ነዚ ዓለም እዚ ሞር ዘሰልክም እንታን ከይከውን በብመዓልቱ ሓድሽ ነገራት ንኽፍሕር ወዲ ዘኽኣሎ ኢለ ይግምት ዓበይቲ ሓያላት ዝበሃሉ ሲ ብዛዕባ ሓንቲ ጓል ኣንስተይቲ ተምጻለይ ዝበለቶም ኣይነ ምጽና ኢሎም ዝተረፉ ርኢ ኣይፈልጥን መብዛሕትኦም ሓያላት ዓለም ኢቭን እዛ ክሊዮፓትራ ትበሃል ዝነበረት ነታ ኣሌክሳንደር ዲዮም ዝብልዎ ሓቀይዶ ዘግሬት ዝብልዎ ማለት እዩ ኣብ በቃ ንዓኣ ንኽብል ትርእይዎ ኣለኹም ሓንቲ ዓዲ
ንከይወርር ብምሉእ ገዲፍዎ እዚ ሳምሶን ዝበሃል ዝነበረ ሓያል ፀጉሩ ተላፅዩ ዘይፈልጥ ንሓንቲ ጓል ኣንስተይቲ ክብል ኣብዛ ደሓልሙን ገለመሊኡን ብምሉእ ነጊሩ ፀጉሩ ተላፅዩ ክሳብ መወዳእታ እውን ኣብ መቶ በፂሑ ሶ ብደቂ ኣንስትዮ ብጓል ኣንስተይቲ ሞስት ኦፍን ዘይወድቕ ዝኾነ ይኹን ሓይሊ ብዙሕ ተረኣየ ይፈልጥ ንምንታይ እቲ ድሌታተን ሞር ነቲ ድሌት ወዲ ተባዕታይ ብቐሊሉ ዝርድኦ ኣይኮነን ንሳ ዝደልዮ ተኻሊእ ይመስሎ ወዲ ከዓ በቃ this is how we are created በቃ ንሕና ብኸምዚ ኢና ተፈጢርና ጽቡቕ ነገር ይኮ ግን ጽቡቕ ነገር ማለት ዳይቨርሲቲ ኢን ኔቸር ክንፍጠር ከልናሲ ብዙሓት ኮይና ተፈጢርና እዚ ምኪተኪኤ ዓሽሎ መስለኒ ዓሽሎ ኦኬ ዓሽሎ ይብለኩም ምስክምዑ ዘልዚለኩም ይትፈልጥ ዲኻ أبي أنت أبي هو فيليمون دبحال ود سنعفه بكارا بتبيتيو هرايدو سهل بخلاص أنت انا ميكب بحال هجي نقرم هجي حتتو ود سهل بخرا سبهاري بكارا هو انا ميكي بكارا جيرس بتبتا بيليو مالتي انا انتي مخانو اي تبرهن كبراتن فتواتن بتحد وجن زسحقن زلو جن يحزن يزلخو بخارا بتبتا بيليو تاترئ لخا ديخا ገለገለ ዝኹም ዚ ዓይነት ፈኸራ እዚ ሕጂ ኣይ ባህልና ናይ ጸባይና ንስኡል ለጊቡና ኢምበር ማለት እዩ ለጊቡና በዞም ከምዚኦም ዝበሉ ሕማቃት መጽረፍቲ ዓሌት መጽረፍቲ ህዝቢ ክንጽረፍ ኣምላኽ ማለት ሕማቅ ፍቃዱ ኮይኑ ማለት ናይ ኣምላኽ ሕማቅ ፍቃዱ ይውልን ግን ፍቃዱ ኮይኑ ይቕረታ ማለት ሕጂ እዚ ፍቃዱ ኮይኑ ኣብ ከምዚኦም ሰባት ወዲቕና ብከምዚ ዓይነት ወግዕታት ክነወግዕን ክንህሰን ናይ ኣጀንዳና ቶፒካት ክኾኑ ዘይተዓደልና ሕብረተሰብ ኮይና ማለት እዩ ትርጉሙ ማለት እዩ ብጣዕሚ የተገረመሉ እስኪ ዝበለሎም እዚ ትማሊ እዚ ባይዘወይ ካብ ስዊዘርላንድ ሓዲሙ ኣብ ኣሜሪካ መፅኡ ዘሎ እዩ ኣሜሪካ ዘለኹም ኩላትኩም ነዚ ሰብ እዚ ናብ ቅድሚ ሕጊ ክቐርብ ናይ ኩሉ ሰብ ተሳትፎ ይኹን ብዛዕባ ሰብ እዚ ሕጂ ክትፅሕፍ ርኢኹማ ብዛዕባ እቲ ሜኪ ቆራይ ደገለ ዝበሃል ክትፅሕፍ ርኢኹማ ብዛዕባ እቲ ጉንደታይ ክትፅሕፍ ርኢኹማ ብዛዕባ ኣፈወርቂ ክትፅሕፍ ርኢኹማ ኣይረኣኹማ ስጋዕ ክንደይ ወገናዊትን ሓሳዊትን ምዃና ማለት እዩ ብዛዕባ ተኽልቲ ብዛዕባ እቲ ጆርጆ ብዛዕባ እቲ ሓደ ግን ኩሉ ግዜ ክትፅሕፍ ወል ኩልኻ ደላይ ፍትሒ ክትኮሶ እዩ ዝግባኣካ ብኣፉ እዩ ባዕሉ ዝእመን ዘሎ እዚ ዝተቐትለ ሰብ መን እዩ ዝበሃል ዝኾነ በትንሱ ዝብሎ ዘሎ ሽም ዝመተ ሰብ ተሎ ቀታሊ ምዃኑ ባዕሉ ተኣሚኑ ኣብ ኣሜሪካ ዓዲ ሕጊ እዩ ዘሎ ክኽሳስ እዩ ዝግብኦ ብዛዕባኡ ክትፅሕፍ እዩ ዝግባእ ንክስተ ፀሪፍዋ ንክስተ ኢልዋ ፀርፊ ደኣ እሞ ልዕሊ ተፈታዊ ተክሸው ልዕሊ ኣቦታትና ልዕሊ ደታትና ተፀረፈ ኣሎ ከይሓፈረት ከዓ ፋሚሊ ገለ ንስድራና ተጣቢቃትሎም ትፈልጥ ልቑማፅ ሓሳዊት እወም ሕጂ ኤልሳ ጭሩም ኢዝ ዊዝ ኤልሳቤጥ ጭሩም በዓላ እያ ማለት እዩ ኤልሳቤጥ ጭሩም ምስ በዓላ እያ ማሕበራዊ ሚድያ ተጠቂምካ ሰባት ምፅራፍ ምፅላም ምፍርራሕ ብሓሶት ምኽሳስ ናፅነት ሓሳብካ ምግላፅ ኣይኮነን ገበን እዩ ገበን ድማ ሳዕቤን ኣለዎ እዩ ገበን ሳዕቤን ኣለዎ ኦፍኮርስ ሳዕቤን ኣለዎ እዩ ዝብል ሓሳብ እያ ትዛረብ ዘላ ማለት እዩ እሺ ፅቡቕ ሓሳብ እዩ ትፅሕፎ ፅሑፍ ከም ዘለዎ ትኽክለኛ እንድዩ ዘሎ ሕጂ ትንኣብነት እሺ ረአይዎ ሕጂ እቲ ናይ ዓንቶ ዝበልኩም ሰልጠነ ግን እሺ እዚኦም ወላዲ ሰልጠነ እዮም ቀሺ ግርማይ ምህረይ ግርማይ ጎይታ ምህረይ ግርማይ እዚአን ከዓ ወላዲቱ እየን ብኻሊእ በኋላ ካብ ኣከዳድንኦም ክዳኖም ረእይዎም ክፅብቑ ካብ ኣከዳድንአን ክዳነን ረእይዎን ካብ መልክዖም መልክዖም ክፅብቑ ብጣዕሚ ክፅብቑ ናይ ብሓቂ ማለት እዩ ደስ ክብሉኻ ትባህሊ እቲ ክብረት እቲ ማዓርግ ናይ ህዝቦም ዝሓዙ ኦኬ ኣብዚኣ ዘሎ ሓደ ሙፁ ማለት እዩ ክብድ ዝበለ ሰብ እዩ ብጣዕሚ ዘፅልእ እውን እዩ መልሓሱ እስኪ ስምዕዎ እንታይ ዝብል ግን ኣነ ተገሪመ እየ ንስኹም ከም ትግረሙ ፍሉጥ እዩ ኣቦኻ ዓዲ ዓረብ ከይዱ እንታይ ይሰርሕ ነይሩ ጥቡቕ ጌርካ ትፈልጥ ኢኻ ስለደይ ወፀቲ ጉድካ ስለደይ ወፀ እቶም ዝፈልጡ ከዓ ሰቲሮሙኻ እቶም ውሕዳት ዝፈልጡ ኣንሕና ግን ድሕር ነገራት ሒዝናዮ ክንፍርፍር መዓት ኢና ንፍርፍር ንፍሕስ ኢና ፍሒስና ጥቢና ንብል ጉዳያት ኣዴኻ ቅድሚ 45 ዓመት ምስላ ኸማን ስእሊ ናይ ኣዴኻ ንዓኻ ደ ይብልካ ኣምፅኤልካ ኣለኹ ረእይ ኣዴኻ ኣብዚ ሕጂ ሰዓትን ናይ ቅድሚ ዝዛረቦ ዘለኹ ኣመን ዝራ እንዳሃለወት ኣዴኻ ሰልጠነ ስእላ ኣምፅኤ ካብ መን ካብቶም ምሳኻ ፅቡቕ ገይሮም ዘዕበዩኻ ዝፈልጡኻ ሰባት ኣምፂናዮም ክሳብ ከምዚ ኢና እንድሕር ኔትወርክና ነዊሕ ምዃኑ ክትፈልጥ እዎ ሕጂ ዓብዪ ሳይነስ እዩ በቃ ረኺቡ ንሱስ ዓብዪ ሳይነስ እዩ ረኺቡ ዝሰብ እዚ ዓብዪ ብልሓት እዩ ረኺቡ ንእሽትለይ ኣእምሮ ዘለዎ ርእሲ ደርሆ ዝኾነ ፍጥረት
እንታይ ገበሪ ብሎ ከም ዘሎ ነዚ ትውልዲ ኣይርድአና እንዲዩ ኣነ ብወገና ይርድአን እንዲዩ ሕጂ ናይ ሰልጠነ ኣዲኡ ቅድሚ 40 ዓመት እንታይ ትሰርሕ መንባራ who cares ትሰርሕ ዲያ ነራ ይትሰርሖን ካልእ ጉዳይ ብስራ ኣና ይፈልጦን ተረዲእኩም ዲ ግን እንታይ ትሰርሕ መንባራስ መን ይጨንቆ ኮይኑ ንሕና እንታይ ኢና እንደሊ ኣቦ ሰልጠነ ሰርሕዎ ዝነበሩ ስራሕ ሰልጠነ ሰርሖ ዘሎ ስራሕ ኢና ንሕና ንፈልጥ እምበር ኣቦ ሰልጠነን ኣዶ ሰልጠነን ሰርሕዎ ዝነበሩ ኣይንፈልጥ ንሰልጠነ ከም ዝወለዶ ፀቢቕና ንፈልጥ እንታይ ይሰርሑ ነይሮም ቀሺ እዮም ቀሺ ግርማይ ቀሺ እዮም ነይሮም ንሰንካ በዓልቲ ቤቶም ነይረን ወላዲት ናይ ሰልጠነ እየን እኖ ሞርዳን ዛት ከም ሰብ ዝኾነ ሕማቕ ዶ ይህልዎን ይኸውን ሕማቕ ዶ ሰሪሐን ይኾና ፅቡቕ ዶ ሰሪሐን ይነብራ ንዓና እንታይ ፋይድኡ ሕጂ እዚ ኣብዚ ዘሎ ርእሲ ትኳን ኣብዚ ዘሎ ርእሲ ትኳን ዝብለኩም ዘለኹ በቃ ዕብዳን ከም ዘሎ ኣፍ ኣውፅኡ እንትኸድ እንተሎ ዋጋ ከም ዘኽፍሎ ዘይፈለጠ እንዲ መወዳእቱ ሓደ ግዜ ስቑኢላ ህውኽቲ ነብሲ ዘይተዓብያ ምራኽስ ቀቅድ መዲኣ ትኸይድ ዝበሃል ከምኡ ዓይነት ኣባህላ እዩ ህውኽቲ ነብሰላ በቃ ንሞተስ ክትጓየ ነብሰላ ሓደ ግዜ ይገርመካ እዩ እንታይ ዓይነት ንእስር ቤት ንስቃይ ትጓየ ነብሲ ክትህሉ ትኽእል እያ ሞር መወዳእታውን ጨኒቑ ወዛረቦ ክኸውን ይኽእል እዩ ከምዚ መባእያ ኣባ ገሪማ ዝበልዕስ በዓሉ ይላፋለፍ ዝበሃል በዓሉን ይላፋለፍ ክህሉ ይኸውን ብዙሓት ነገራት ተዛሪቡ ሰብዚ ዘኽስሱ ዘእስሩ ከምዚ ክገብር ኢለ ነይረ ዝበሎም ኣብ ዓዲ ሕጊ ኮይኑ ሕጊ ከምዚ የለም ሲሉ ዝተዛረቦም ብስሩ እውን እዚ ሰብዚ በዚ እንተቐፂሉ ናይ ፀለመ እየ ዘውፅእ ዘለኹ ውሽጢ ነዴኻ ሰልጠነስ ኣዴኻ ንስኻ ዘየብልካ ፎቶስ ኣነ ንል እዚ እየ ከዓ ኣነ እንታይ ኢለኩም መሲልኩም ኣድ ሆሚነም ዝበሃል ወይ ከዓ እዚ እዩ ነቲ ሓሳብ ገዲፍካ ነቲ ካራክተር ናይ መቕታል ስራሕ ሰልጠነ ሓቂ ንምዝራብ ሰልጠነ እኳ ንባዕሉ እውን ከምዚ ኣይጥቀመላ እታ ጉዳይ ካራክተሮም ገለ ዳውን ንክገብር ንሱን ይፍትን እዩ ተመሳሳሊ ሓቂ የዛረብ ዘለኹ እንተኾነ ግን ሰልጠነ ማለት በተንሕና ንፈልጦ ሕጂ ኣብ ልቢ ህዝቢ ትግራይ ካባ ዝተሸለመ ሰብ እዩ ናይ ባዕሉ ዝኾነ ደረጃ ዘለዎ እዩ ኣብ ቆልዑ ትግራይ ሰልጠነ ማለት ብሓገዝን ብውህብቶን ዝፍለጥ ሰብ እዩ ተፈታዊ ቶክ ሾው ብሚድያ እንድሕር ዳሪእናዮ ከዓ ሚድያ ደለይቲ ፍትሕን ደለይቲ ለውጥን እዩ ብዙሓት ዕንቅፋታትን ብዙሓት ኩነታታትን ሓሊፉ ዝኸደ እዩ ማለት እዩ ሕጂ ኣነ ትንሕና ንፃረፎ ዘለና ትናትና ዘሎ ግዕዚናን ግስርጥናን ሓሊፉስ ነቶም ወለድና ንትንክፎም ምህላውና ንዓኣቶም እውን ንሕዝኖምን እሞ ከዓ ኣይትፅደቕ ዝተባሃልና ክንከውን መወዳእታ ትመርገምሲ ንምንታይ ኣልሹ ዘይረኽበና ኢልና ናብቲ ናታቶም ደረጃ ወሪድና ንቐሺ የለን ዓባይ የለ ናይ ምፅራፍ ስራሕ ግን ኣነ ብጣዕሚ ይሕዝን ለካ ትመርገሙስ ንሕናስ እንታይ ዝበሃል ንገብሮ ለና ማለት እዩ ኣፊኒቲ እኒሄና እዩ ምስተር ክትርገም ንኸምዚ ኢልካ ትኸወልል ኢኻ ወዲ ርግምቲ እንታይ ማዓት ይወዲ እሺ በል ቀፅል ስለዚ ከመይ ጌርካ ሰልጠነ ኣዴኻ ብሓንቲ ቅርሺ ብቅርሺ ን50 ትዝሙ እንድሕር ነይራ ኦማይ ጋድ ክሓልፎ ቃዚ ጉዳይ እዚ ብዙሕ ኣድላይ ኣይኮነን ምክንያቱ ንሱ ከም ሰብ ተዛሪቦ እዩ ንዓይ ግን በቃ ብዙሕ ኣድላይ ኣይነበረን እሺ ክቡርን ፍትውን ሓው እዚ እንታይ ዝብለና ተኣሲረ ነይረ ንኩልኩም ድምፂ ዝኾንኩም ብጣዕሚ ይቀኒየና እዩ ዝብል ክብረት ይሃበለይ እና ያው ሽመይ ንምጥፋእ ተኣሲሩ ሞባይል ሰሪቑ ገለገለ ዝበልኩም ኣለኹም ግን ኣይኮንኩን ዝተኣሰርናሉ ምስ ዓብዪ ሓወይ ወይ ከዓ ምስ ቤተሰብ እየ ተኣሲረ ተገፊፍና ኢና ካብ ክለብ እዩ ዝብል ንባዕሉ ብመንግስቲ ኢና ተሰዲድና ተደናጊፀ ቪድዮ ሰሪሐ ነይረ እና ምንም ከይትደንግፁ ለዛ ምስ ሓወይ ተኣሲረ ትሪእዎ ኣለኹም ኣብ ድሕሪ ሓወይ ምስ ዓብዪ ሓወይ ደቂ ክልተሓት ምስ ይሳቅ ሓደ ኣብ ታርጌት ክለብ ልብል ናስፍና እናተጫወትና ኢና ተሓፊስና ንምስራ ኢሎም ያው ኣፃርዮም መውፅኦምና እኒሁ ለቂቆምና እኒሁ እና ወፂና ኢና ስለዚ ፀገም የለን ዝብል ዘረባ ተዛሪቦም ከዓ ወፃኻ ብድሕሪ ንሕና ካሊእ እንደለና ማለት እዩ እንድሕር ወፂኻ ፅቡቕ እዩ ከም ሓደ መንእሰይ ከም ሓደ ወዲ ዓዲ ከም ሓደ መንእሰይ ከዓ ንዓኻ ዝፈልጥ ሰብ ብምሉእ ድምፂ ንክኸውን ፃውዒ ተቕሪብና እንታይ ኮይኑ ተኣሲሩ ዝጥይቑኻ ክጥይቑኻ ሕጊ ናይ ሕጊ ኣካል ከሪኤካ ወዘተ ዝበሃል ነገር ከምኡ ጌርና ኣለና ተወፂኻ ከዓ ወፂልካ ተዛሪብካ ኣለኻ እንኳዕ ብሰላም ወፃኻ ወል ፊልሞን ክፍሎም ኪዳኑ ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ሽልማት ኖቤል ሲኒማ ሰላምን ፎረም ዓለምን ተሸሊሞም ዋና ዳይሬክተር ትካል ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ሽልማት ኖቤል ሲኒማ ንሰላምን ፎረም ዓለምን ኖቤል ፕራይዝ ጋርዲያን ኦፍ ዴሞክራሲ ተሸሊሞም ዝብል እዩ ዝተዋሃቦም ሽልማት ኩሎም ሰራሕተኛታት ትካል ጥዕና ዓለም ጥዕና ንኩሉ ብምሕላውን ብምፍላጥን
ንዝገበርዎ ውፍይነት ዝተበርከተ ምዃኑን ነቲ ሽልማት ንኩሎም መሳርሕቶም ወኪሎም ከም ዝተቐበሉን ከዓ ገሊፆም ከይዶም ማለት ሽልማት እዚሲ ንኩላትና እዩ ክብሉ እውን ሪኮግኒሽን ወይ ከዓ ሂቦም ከይዶም ኣለዎ ወይ ከዓ ነቶም ሰራሕተኛታቶም እውን ሽልማት ተሸሊምኩም ኢሎም ኣለዎ ማለት ያገናዕ ቀጽል ኪፒት አፕ ከምዞም ሰብኣይ እዚኦም ዝበለ ፍልጠት እዩ ዘድሊ ባይዞ ወይ ከምዚ ዶክተር ቴድሮስ አድሓኖም بعلم ملؤ زوارادر فلتتيو أدلاي اتناتناس أمنا صبيبو أمنا حسيسو أمنا نارو كوينو بتانا لزحل فلتت እንዳኾነ ተጸጊምና ከምዚ ኣመሰለ ፍልጠት የለን ጅግና ወድ ጀጋኑ ዘኹርዕዩ ከምዚ بعلم ደረጃሲ ሲሉ ፍሉጥ ዝኾነ ውጽኢት ከተምጽእ ከለኻ ሞ ኢምፓክት ክህልወካ ከሎ ኢማጂን አቦኻና ዲኻን ክንደየና ይሕጎሱ ደስ ይብሎም በቃ ንኹርዕ በቃ ሲልና ናይ ውድብ ጥዕና ዓለም እኮ ወዲ ዓድና እዩ ወዲ ትግራይ ተወሊዱ ዝዓበየ እዩ በቃ ትብል ገለሲ ኢልካ ከምዚ ከማይ ተወሊዱ ካብ ገጠር ገለገለ ኮይዱስ ውድብ ጥዕና ዓለም ኮይኑ ተስፋ ይህልወካ ማለት እዩ سؤالك حد حد أمورات كتر خلاها تسفها قسمي بالعين ده صبوا يبايزوي كم زي زول تسفاتات سلزلينا أيام نقرأ من قد حزيم بس يزلخ إيه ويزورس عدو كميك أنيخن حناديخن شعبياون بزي حدا نقرأ يكونن نزخلو بحيل زخدو وزلو مخناتو زي علامة سلز فلتو مالتيهم شعبيا خا تواقيهم كعشان نفهم وتيهم إيشي تعويتهم وتيهم عوتهم كأريومنا وتيهم مكاينهم بفخران بصحفن بتجبارن أريومنا خيدو زخدوا بوتا خيدوم تسترفوا نعوم زي التعامل منهم سلام كأحيزهم ولو أيلقوا منيو أيلقوا دما مخناتو تي أبتجراي زجبر زلو خيت جدفة زلقوا أنا يمسلنا مش إثيوبيا خبأس صعور زلو دما أبي أحمد الإسياس عشاش اليوم زبأسو وعشاش اليوم ماتا السبكو بقول كم زنا هنا زجبروا دمسيلكم السمكم بعلامة يمسرح زلو تجارن حرمس إرتاح خوينا نشوف نوك أنا تيلنا يا وترجعنا لا ورجع نوصل لنا نتورجع خوينا مالتي دفاع نكون لنا مالتي تجارو بس دشوا تخوينا يا أخر الله مالتي صوتاس إنباتات يجبرن حرزنا إنباتات وجا يجبرن بتكنولوجيا جورو أن فابريكاتات فلتاتين حسرت لين حسرت جزعين بقلت يومكم زول ساتن حدا نقول نودانينا كاوتم خالد مرحت بدرون نصاوتم مينا تكنولوجينا إيرتران تحت إجرنا أي بحالتها شوا وتايز بحال زربا لو مسيلكم نابرا ميدا يكونن بزيج انج اقولو هابتو طور كسبي كساراونا لو زبل قنديل استبحال مصحف زغطمه غطاماي كيروس سي كميلو تزاريبو نابرا ميدا يكونن بزيج انج اقولو هابتو طور كسبي كساراونا لو يلو غطيمو حجي اند حدرت يا ترداك تا مسمرتا نغي قلال اند ترجمه ونابرا ميدا يكونن بزي انت اورو سيلكات قرطمو وي كاسيلكات غويو لا يكونن الله يچنچان ازي وغيو وغات كاسيلكا بزسلحخا يوم سيلا سلسته معالت غلغله إلكا بزخدكا يوم ني كومو زخيدو انا اي مسلنن كومو زبحال وغ بسروري اي فلطن سمي اي فلطن يلكم يتمالي كلهم بحصير اوان كنطناقومينا تباهيلهم التجمروا وغات لعلي اتي زتباهلوا معالت زي كونس لعلتهم كالوت وغات يوم زنقيعهم مالتي تمالون مسكرنتي نقرأكم نيرا كالايكا إذا قداي زي بتعامل بوزح متحازات يزلوه أبز حجيوان كم زفلت مالتيو قدمي عسرت معلتات قلبيلو زخون أبزنا لمكنا زلو لومي عسرت تشعات إنا زلنا في فبراير مالتيو أبزي لمكنا نا إثيوبيا زوصاتو حساب الله تحساب نسخات أيو حدا التيمات مالو أنا بعلا مالتيو حيلتات يترا كعدي قصولي كخول اللوم إلى تزارب الله كالايكا ኢንሰርክሊንግ ዝባሃላሉ ማለትይ ትخبብ ያዘላበት ሕጂ ሰዓት ማለትዩ استفالاليو حيلتات ካብ ወገን ትግራይ ንዋዕሉ ንኢትዮጵያ ብኽልቲኡ ገጽ ዘሎ حيلتات ክኾኑ ይኽእሉ እዮም ክንደይ حيلتات ኣለዉ حيلتات ኣምሓራ ኣለዉ ብሱዳን ዝዋግኡ ኣለዉ ሶማልያ ኣላ ግብጽ ኣላ ወዘተ ዝባሃሉ ጉዳያት ኣለዉ ከም ዘለዎም እዚ ናይ ምኽባብ ስራሕቲ ዝግበሩ ዘለዉ ለምቅነታት እዮም ውጽኢታቶም ማለት እንታይ ክኾኑ ከም ዝኽእሉ ግን እቲ ኩናት ሞር ኤክስፔክትድ እንድሕር ዳ ኮይኑ ብዙሕ ሰብ ክግምቶ እንድሕር ዳ ኮይኑ ትማሊ ሓደ ጉዳይ ኣልዒለ ነይረ እቲ ዘለዓልኮ ጉዳይ ይኸውን ድዩ ኣይከውንን ነብይ ዲ ኣይኮንኩን ኣይኮነን እዚ ጉዳይ እዚ ናይ ምዃን ዕድሉ ብጣዕሚ ዝለዓለ እዩ ቶታል ዲስትራክሽን ኣብ ዝቐርኒ ኣፍሪካ እዚ ከበግስ ይኽእል እዩ ሕጂ እውን ደጊመ ካብቲ ዘንብቦ ዘለኹን ካብቲ ዝርድኦ ዘለኹን ኣካይደ ዘውጋዓኩም ዘለኹ ክቡራትን ፍትዋትን ማለት እዩ
ኮላተራል ዳሜጅ ዝበሃልን ሙሉእ ኩለንተናዊ ዕንወትን ኣብ ጠቕላላ ናይ ደቂ ሰባት ስደት ስቃይ መከራ ኣብ ጥሜት ኣብ ድርቂ ኣብ ሰብሰርሖ ናይ ተፈጥሮ ዘይኮነስ ሰብሰራሕ ዝኾነ ህልቂት መዓት ከምፅእ ዝኽእል ውግእ እዩ ነዚ ጉዳይ እዚ ብዙሓት ሰባት ክትመፀለካ ገለና በሉ ኤክስፔክት ይገብሩ ኣለዉ ኣነ ግን ከውን ዘይግብኦን ፈፂሙ ስሕተት ምዃን ክነግረኩም ኣብዚ ጉዳይ ተሳተፍቲ ዘለዋ ኣብ ካይሮ ለካቲት 8 2026 ሕጂ ኣብ ቀረባ እዋን ማለት እዩ ሪኣፊርመንት ገይረን ኣለዋ ማለት ተረጋጊፀን ዘለዋ ግብፂ ሶማልያን ኤርትራን ተራኺበን ኣለዋ እዚ ጉዳይ እዚ እንታይ ዝብላ ዘለዋ ብኻልእ ኣበሃላ ሴኩሪቲ ፓክት ዝበሃል ማለት እዩ ናይ ድሕንነት ውሕስ ክንገብር ዝብል ስምምዓተን ዘፅደቆ እዩ ማለት እዩ ብቐሊሉ ፍሉጥ እዩ ግብፂ ንኢትዮጵያ መሓኒቐ ክሕዛ እየ ወይ ከዓ ከይትወፀንሲ ብዝተፈላለዩ መንገድታት ጠራኒፈ ክሕዛ እየ ወይ ከዓ ከይተምልጠለይ ወይ ብፍላይ ምስቲ ግድብ ህዳሴ ግድብ ተታሒዙ ዝመፀ ጉዳይ እዩ እንድሕር ዳ ናብ ዓሰብ ገፃ ተብል ኮይና እውን ክሳብ 10,000 ወታደራት ክእዘዝየ ክህብየ ገለ ከም ዝበለት ኣብቲ ቦታ እዚ ይፍለጥ ኣሎ ማለት እዩ በቲ ሕጂ ቁፅሪ ዝነግረኩም ዘለኹ ካልኣይ ከዓ ኣብ ትግራይ ዘሎ ፋክተር እዩ እቲ ኣሊያንስ ናይቲ ጉዳይ ብትግራይ ዝነበረ ቲፒኤልኤፍ ማለት እዩ ምስ ኢፒኤልኤፍ ምስ ናይ ኤርትራ ሓይሊ ከይደ እየ ዝብል እዩ እንድሕር ደኣ እንተዘይ ኮይኑ ግን ዝብል ማለት እዩ ፎልስ ዳይለማ ኣብ ትግራይ ተፈጢሩ ኣሎ እዩ ካልእ ፋላስ ማለት እዩ ንሱ እንታይ እዩ ዝብል እንተዘይ ኮይኑ ወይ መፅኡ ክራሽ ክገብረና እዩ ማእኸላይ መንግስቲ እንተዘይ ኮይኑ ዓርስና ንክንድሕን እንተኮይና ምስ ኤርትራ ኮይና ክንዋጋእ ዘለና ዝብል መማረፂ ዘይብሉ መማረፂ ብዝብል ዓይነት ፋላስ እውን ኣብ ትግራይ እውን ክእቶ ኢና ውግእ ማለት እዩ ካልእ ነቲ ውግእ እዚ ሲ ኣክሰስ ትሪገር እዩ 130 ሚልዮን ህዝቢ ኣለና እዩ ነዚ ሒዝና ከዓ ጠሚና ይንሓድርን ኢና ናይ ግድን የድልየና እዩ ዝተባሃለ ኣብ ናይ ኣፍሪካ ሕብረት ዋዕላ ሪኢኹም ኢኹም ማለት እዩ ስለዚ ንህልውና ናይ ህልውናና መሰረት እዩ ኤግዚስተንሻል ነሰሲቲ ዝብልዎ ማለት እዩ ተባሂሉ ተገሊጹ ዘሎ በዚ ጉዳይ እዚ ሕጂ እቲ ሓደጋ ዝገብሮ 30 ዓመት ንምውሳዱ ዝወድአ ባሕሪ 30 ዓመት ንምምላሱ ኣይተርፍን ብ30 ዓመት ውሽጢ ክንመልሶ ኢና ዝብል ዝተሰሓተ ዘረባ ናይ ማእኸላይ መንግስቲ ኢትዮጵያ ወይ ከዓ ናይ ዶክተር አብይ አሕመድ መንግስቲ ማለት ብጠቅላላ ንሕና እንድሕር ዳ ክንዋጋእ ኮይና ከምዚ ጌርና ምስ ግብፂ ይኹን ምስ ሶማልያ ይኹን ዝኾነ ይኹን ሓይልታት ገፊጥና ገፋፊጥና ተዋጊእና ከበብናን ኢትዮጵያ ከምዚ ጌርና ጨናና ክንወፅኢና ዝብል ናይ ከበብታ ናይ ኢትዮጵያ ዘሎ ዝተደራበሸ ስምዒታትን ድሩበሽ ዝኾነ ተሓሳስባን መወዳእቱ ውፅኢቱ እንታይ ክኸውን ይኽእል ኢልኩም ትግምቱ እዩ እንታይ ክኸውን ይኽእል ፍሉጥ እዩ ኣብዚ ጉዳይ እዚ ሲ بحيل تقعتنا سوماليا بوردراتنا معصاو حيل ايرات قالنا متحغاز كل يخيل يو ابزو غداي زيغن كوينات اب وشط خوينات الله اب تግራይ ዘሎ ምምቕቃል ባዕሉ ሽግር ኣለዎ አምሓራ ዘሎ ተቃውሞ ሓይል ደገለ መለደ ዝብል ዘሎ ከምኡ ሽግር ኣለዎ ብጠቅላሉ ኸ ማስ ዲስትራክሽን ዝበሃል ስደት ንአውሮፓ ይኹን ናብ ዝተፈላለዩ ቦታታት ናብ ካልኦት ከባቢታት ናብ ዝተፈላለዩ ወሽመጣት ማለት ናብ ዘይ ከባቢታት ዘሎ ሽግር ሒዙ ዝመጽእ ጉዳይ ስለ ዝኾነ ዝውግእ እዚ ከምዚ ዓይነት ዘይ ማንም ሰብ ዘይጽበዮን ዘይግምቶን ልክዕ ከምቲ ናይ ንባዓል የመን ሲሪያ ወዘተ ገለ ዝነበረ ስኢሉ ባትልፊልድ ኮይኑ ስኢሉ ዕጥቋት ሓይሊ በብ ዘሎ ስኢሉ ኩል ዋላ ተን ቴሌቪዥኖም ሲ አድቨርታይዝመንት ጥይት እዩ ዋላ አድቨርታይዝመንት ጥይት እዩ ራይ ወክትሩ የመን ቲቪ ልኩም እቶ ጉድ ክትሪኡ ማለት ዝኾነ ሰዓታት ገለ በቃ ድሕሪኡ ጻባ ገለ ርእስ ናምንታይ ይቅጽል ቀጽሉ ታንክ ትቃጸል ከላ ከምዚ ዝበለ መከራ ከምዚ ዝበለ ናሬሽን ዘሎ ዓድ ንኸይፍጠር ኢና ሓጂ ንዛረብ ዘለና እምበር ውግእ እንተ ተፈጢሩ ብዙሓት ሰባት ጽሒፍኩም ኣይ ንስኻስ ፈራሕኻ ትመስል ንስኻስ እሞን እንህንዶ ትባዕ እንዶ ንዓእቶ ነቶ ይዶ ንዓንዶ ሕለፍ ክሕልፈካ ኣነ ፈሪመ ሰለስተ ወለዶ ዝበልዕ ገበል እስክስምዑ እና ጸላይና ይብርሃ ብልጽግናት ማለት እኮ ተፈጢሩ ጸላይና ይኾነ እቲ ሰለስተ ጀነሬሽን ልበልዓፍቱ ማእኸል መቐለ ደሎ ፍታሓወልቲ ደሎ ገበል ንሱ እንደይጥፋ መጀመርታ كوتريهم صلايهم شو تعتلليو مجلس صلاي مجلس لي ولكو صلاي مصكاي مجلس حزيد مصكا تصلاي خا ግን مجلس يو ابيني افلط مجمرت افت مقللو እሱ مجمرت هيطفا شعب بزعبا بصقنا صلاي خا دي صلاي خا دحر كتري خا وسلسته ولد قليل يكون يكون عنا نتግራይ بتلي قليل يكون حلمታት ትግራይ ተሰሪቁ አይዞይ تجديدو خمت زبحال زلو ورا شعبياتي خان قلقير كان مناسي قفيف كاخ عود دي قولو لمين كاخ عود دي كورنشو واصحا عود دي خالي وقع خوينو
أبي كوين خروش عند حرام وجو كوين تحاول تخرج حمر قولن ده بلع فقد جدل صادف عندي خود صحجو سلازي نحنا نبل زلنا أفتوانا خمسة مريتنا يملس يكونن مريتنا جزء مالت بايزوي جزء تاوي حدنا تجري الرجال جزء بالحد حديو بعد ما ناي تجري يكون تنديا عد سطر ناي تجري يكون عنديو عد تخلو ناي تجري يكون عنديو عد أسر ناي تجري يكون عنديو سنبل ناي تجري يكون عنديو إيروب ناي تجري يكون عنديو قولهم حدا ناي تجري يكون عنديو لا علاوي جزء تجري زبحال عند مرز كانت حدا نداشتك نتخلي سلطاني بكان ويبسلطان استبع سكا تراي معراب تراي يكون تخرج قبل عبشر لا أشرار وزول تمزابلاي كم معراب زمزن كبار مزمسني خلو حلفوني أو زخوينا خمت الناس دشكاحي زموجا كحشني إلو الفكر لما صعدا أو دقل اللي تقراوي تهليو نيمزا يهيتو خفتك وإني يمزا مش كم دشكو من كالكلوا ران خن التحاور تقام يقولي هواصي ناس كذا الناس مسافريو جزء خن شوفنا تقام يقول ستخوينات كنوا قال لنا كنمكتل لنا حزي ساعات قال لو قسقس سب او وشتي هله ودق بلا يقدس قدم تخالي سب نسو مجمريا يسلف يرينا يمكت يواقع يوادق ما كاود حار وصي تريو خاعت خالي سب يسعي قلتي بقى قلتي انا زي ايله وصيتون كنري اي نصبن نات وصيت እንዳፈለጥنا እንዳለና وصيت ካ كنري امو نصبيه ካብ بسرو تزيبلنايو تسحتو خنغرو ግን ከምዚ አያ አንታ ከምዚ ልካ ዝፈራح አንታ ከምዚ ልካ ዝወልኩም ርኢቶ ዘይፈራحኩም መጭኹም ተዋጉኡ ክብራት ፍትዋት እዛ ጉዳይ እዚ ከምዚ አያ ዝፈርሕ ከዓ ጽቡቅ የፈራح ይሞተ የተባዕ ይሞተ ላንጋ ዝኾነ ሰብ ይዝሞት ፈራሕን ተባዕንም አይሞት እንደሓን አቤት ግፍዒ እሺ ጣዕም ዓረዶም ጀጋኑና በሰላም አዲስ አበባ አትዮም አለው ጀነራል ጉሽ ገብረ ጀነራል ከበደ ፍቃዱ ኮሎኔል ንጉስ ወለጋ ዌልካም ተዋይዶም አለው ኮሎኔል ንጉስ ዚአምዮም ኩሎም ማለት እዩ መጺና ኢሎም መጺዮም አለው መምጺ ምክንያት መምጺዮም ፍሉጥ እዩ ገለገሊኦም ቂም ኣለዎም እዩ ብስሩን ምክንያት ናይ ተውግኡ ፍሉጥ እንዲ ሕጂ ካብቶም ዝነበሩ ጀጋኑታት ውን ሓደ ዝኾነ ጀነራል ጉሽ ገብረ ካብቶም አመና ዝፍለጡ ማለት እዩ ካብ ኩሎም ሲ ጀነራል ጉሽ ብጣዕሚ ይዝፍለጥ تشجرو جن تأيو خوين تتسجم تأينير تيلكم أسيرهم منيرهم دحرم إسارون BBC جلملا أبيلا جلجليلوم أنا ديو أو زيلو تواهيل واتيو زوات حن تايكم زوات حي فلتن أي تزارب نزل زاجد جن أبتشع وأنا تحازو بتركل كم زين ورا صبوا كم زين ورا جلا سبات تزاريهم يوم مزحتهم سبات بفلاي كا توم صدرون كاب كالي بوتا نسون كاب أسر كم زي كونه كاب كالي بوتا خمس متر تزاري والله بقيني منس ملوقهم ديوم بقرح ديو نصبق دي نسلام ديو مصيوم الله زبحال زينا ملأ بيلو والله ازي حدش ነገር አይኮነን ብዙሓት ሰባት ክመጹ ክቃየሩ ገለ ይخديም እዚ ግን ዋላ ሓንተ ነትውጋአት ነትኾነታት ናይ ተዓድና አይቅይሮን ነተሰላልፈ አይቅይሮ ዝኽእል እምበር ነትዕንወት አይትርፎን ታይህ ገብሮ ዝኽእል ጽቡቅ ዕንወት ክገብሮ ይኽእል እዩ ወርቃዊ ዕንወት ክኸውን ይኽእል እዩ ወርቃዊ ዕንወት ክብል ከለኹ እንዳራእኻ እንዳሰማዕኻ ፍልጠት እናሃለወካ ዓቕም እናሃለወካ እንዳተረዳእካ እናሃለወ واي انا سانكم زي محساب إلقا كوا خيط التعاسن داتا نقر كان هاللغا مالتي تسحتو سحتت مخانو كنقرك يخيل مبر كابزي عينة وواتساي من نزي وقعت ود وقعت ورو وقعت زولو زغير يكونن مهنيات وقع نحر سلام تذي تدليو سلام بخلت حيلتات بسلست حيلتات يزد الله بوتوم نافت سلام ساتوف زولو بوتوم نوقع ساتوف زولو بخلهم تتدلي إيت سلام بولك أسابات تتدلي ترح يكونني حجة أنا نبيني سلام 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 نابلكو أبزا يوتيوب channel سيلي 4 عامات نتزارب وتي زي كم صي خيلي ناي جلس توصون سبات حساب كن قيره خيلي مالتي كما يقير زغل اتسعبينون اتكونسكونسون يردو مالو دحراي انه ميدان انه فرس كتكرت خيلي خايو انت تردي كاصقم يله كنقصلنا ناب تقصيد زلو تحستو كبراتن فتواتن كتريبيهم تقصيد زلو تحستون تمساسلت تحستوتات الله سلسته جنرالات تግራይ ነዲስ አበባ ኸይዶም ዝብል ዜና ሰለስተ ጀነራላት ትግራይ ነዲስ አበባ ኸይዶም ዝብል አዲስ አበባ ምኻድ ዜና ኮይኑ አዲስ አበባ ምኻድ ሓድሽ ነገር ኮይኑ ይኮነን አታሓይዞም ዘልዕልዎ ዘለዉ ውን ንኽነልዕል ስለ ዝሓሰብና እዩ ሰበር ዝበልናሉ ግን ምኻዶም እቶም ተጋደልቲ እቶም ጀነራላት ተጋደልቲ ትግራይ ኮይኖም ደቆምን ደቅደቆምን مريحهم أفتاد مرحلة أوان أما خاتت نوريهم
أمخاتن زنبرة تقرأي أنت يخجور إيه يبل أبي حمد زول كعا بعلو أبي حمد نجيرنا سبر زجبرو ناب حرادي نبلعي نبلعي حزبهم كما يجرم دفيرهم كيدهم كما يجرم أمينهم مخيدهم زبل سبر جورخ إليو يستكوي جزء عواج التواج تلالج خيريات وطن يستكوي جزء عواج ما وج من دل كذا بيفتي بتقرأ بس يستكوي جزء عواج يتواج وماشي نبر كسوس سامنتو زمان شابه هلا نوعدنا يستكوي جزء عواج بتواج بتكذي من دلهم يهونو ما بتمو سسبند بيتدرجوا يستكوي جزء عواج يتواج given እንኳን የአብይ አህመድን ጄኖሳይደል ባህሪ ተተሃው መተው የሚገባው አይደለም ግን በማናቸውም ሁኔታ የአስቸኳይ ጊዜ አዋጅ መታወጁ ምን ያስከትላል የአስቸኳይ ጊዜ አዋጅ ሲታወጅ በተለይ በኢትዮጵያ ኮንቴክስት መንግስት ተጨማሪ ኃይል ለመጠቀም የሚያስችለውን ፈቃድ ነው የሚያገኘው የዚህ ተከሊ ህጽጽ አዋጅ ይታወጅ ይላ ተዛረብ ዘላ ሰበይቲ ይነጊሮኩም እቶም መበዲሳ ዘለውን እኮ ጥዕያት አይኮኑን ዘለው አብ ቀሪብና አይናው ኢናፍ ተጫፊና እንርከብ ግን አቶ አይና ይብል كنأتوا أينا خنعزوم هنا كم زولو جل اللو يبلا أخير زوجلهم ما أخير زودهم زلوا قلي مسلم علتي أي كونن هزز أواج يتأوج الناوزي أبزي بدي ساق في الكاس هزز أواج كأوجه كمالتي بسرون هزز أواج أنتي مخانو ريوم أي فلتون أنا زي نقرأكم كبراتهم فتواتن أنا ندخل نقرأكم نعيسم عند طرح دهن توم أبز العلوية مرار حزنورو وحويسو توم تقاليسهم زلوا طولهم حويسو كلتا ليتي يخون سلستا ليتي يخون أنا سلستا ورح 4 ورح زت أمخوت أميث مشالله بتي وقع خوينات بتي استساق أخو الله نسنو على يرخوه من تاي مسيلكم مهورات يوم يلي تهزبي نزيئاتهم قالوا أمدا تشكما قالوا كابزي يقول النامس فلاتات يوم زو مصلو نيرو بقى جقانو بقى أنا مودع تكذي زي كحدو زي يحسوا إذ مصلو نيرو نعوم نخوت مكراس لزرخبه بازي زلو يخون أفتي زلو تم حجز موت يخون تم زخور قدف وامسا سلوت يقول لهم لكم نت قدايس زلوت أو يكونن ولا حنتي نحيل ميزان نحيل سبتر وزت يكونن نايبز قدايس زلو نتي سيناريو أي لوتونيهم التحساسات زلون يرم تخوينات كترفوهم خال نيرم سلازي يقول لهم جن كترفوا أي كل نيم تايل أي قبر الله حجي كنا ترفوا تزيك إلا خنك على طفول لنا نابز اليوم تمليسهم آتيهم تزوير ما هلو كم بالبلن براي تقعوني حجي زوم سبات زي أتم هزز أواجي تأوج انت بلت ويزورا كيري إبراهيم تأمي واي فلتن هز أواجي تأوج انت بلت نسا ناي 100 كيلو ناي 100 قرش كيلو بربرة بشحن كلتا 100 جزيئة بلي عيد فلتنيا نجو نوعلو بعسرت قال ملاش حن خونتا الجزيئة عيتك أمن يا نسا كم عيد فلتنيا طمي واي فلتن مبرهاتي طفي وتمرت قال زبال كله نعاي ملكتان أتليست ولا سرقة تخون ولا قوم تيتهم يخونوا ولا أكيوم يخونوا مالتي كلهم يولعهم تهزبي زي يبلع حج نساتهم تهزت أواج دايركت الأفكت هيجوروا من نيرو هيجوروا من نيروم يوم أفتوشتي بس هاجر كي قعدت درجة مع تقول أي كونن بعد سلطان ندحركوين كا زلوا معت نعها صبقنا قريب عداقا ينهر نساق حتى التوالو خا بزح تفولت أمسفات تحلف قلت بلتنقديو سلازي تهزبي تساقي እነዚህ አቶም ዘይፈልጡ አሽን በያዶ ነርባዕት ዓመት ደይ ተአወጅ ተትብላን ወዓሉ አነ ርግፀኛ እን ሓደ ዓመት ዘይኮነ ይኹን ትብለካ ነርባዕ ኸ ተትብላ ይኹን ትብለካ ታይ ትፈልጥ ተወሳኺታ ምንም ትፈልጦ ነገር የብላ ሶይሉ ሓደ ግዜ እኮ ምሁራት ገለልና አመና ስለ ዝሓሰብናዮም ከምኡ ከይመስሉኹም ማለተይ ርግፀኛ ኮይነ ክነግረኩም ኢለ ወይ ታይ ዝበሃል አድባረብ ዘይብሉ ኦመብ ዘይብሉ ማጨጮ ኦም ኮነ ዝበሃል መሰላል በቋንቋ ትግርኛ ሞር ናይ ብሉጽ ኣብ ዘይብሉ اتحاد سب اتسترخبه بقى خمزي انتاي كبلكم بحث سلازخونه نبينو سلازته سانا كالي نجر بقى نفولطم كومتات يمسلنا له ولا حانتي امبر تزولو نسوت تدروس غاي زولو مالتي حساب تخكلنيا ህጻዋይ ተታውጂሲ ናይ ደቅ ሰባት ብስሩ ህጹጽ አዋጅ ማለት እኮ ኣብ ህጹጽ አዋጅ ማለት መሰላት ደቅ ሰባት ሓደ መሰላት ናይ ደቅ ሰባት ሲ መዓዘ يعقتو انت تباهيلو كونتاتو حانت عدي بحدقا ندحر اليامو اهوص اواج كونتات ندحر على ايمرجنسي كول ندحر دات تصوعو ني حدقا غزي اواج تتاوجو كو يزبل بقات حق منغست ولا نسي يزقمط بسور نسات فولت تامر يبلن ولا بزعت حق منغست صوما كيتنادو دي انا بزح زي نغركم زلخو مالتي كيسمعكم انتني اللي يحصر زبلو زلخو ناي بحقي امبرت حق منغست نو علسكم يزبل سباوي مسلات بعالم ملو يونيفرسال رايتس يوم بعالم ملو اب زخونه يكونوا بوتاتاتن عدمن مالتيو سب مخانك طرح استوحبو خاصله زخونو زي يقدوون زي يدرتون يوم كونتات جن كعاقتهم يخدي انتاي انت خوينو
እንታይ እንተኾይኑ ዲሞክራሲያዊ መሰላት ይኹኑ ካልኦት መሰላት እንታይ እንተኾይኑ እዮም ዝዕገቱ ከምዚ ዓይነት ኩነታት ተፈጥሩ ተለው ኬዝ ኦፍ ኢመርጀንሲ ክህሉ ከሎ ናቹራል ክኸውን ይኽእል ሰብ ሰራሕ ክኸውን ይኽእል ብዙኾነ ስለዚ ካብኣቶም ሲ ህፁፅ ኣዋጅ ማለት እንታይ ማለት መስልኩም 12 ሰዓት ውሽጢ ንገዛኻ ተኣቱ ብድሕሪኡ ለይቲ ዘሎ ተጠቂምካ ኣይትሰርሕን ትደክ ማለት እዩ ትርጉሙ ዕዳጋ ምሸት ኣይህልወካን ሙሉእ ናይ ምሸት ዘለዉ ስራሕታት ብምልኦም ይዕፀው መብራህቲ ገለመለ ጠፋፊኡ በቃ ኣብ ጎደናታት ፀው ክብል ከምኡ እዮም ዝደልዩ ኣነዚስ ቆለ እዩ ወይ ከዓ ኣብ ጠንቋል ኸይዶም ዘድገምዎ ዛርቲ እምበር እዚስ መን ይምነዮ ዝኽሳራ እዚስ መን ይደልዮ ክቡራትን ፍትዋትን ናይ ሎም ዓንቲ ቪድዮ ነዚ እዩ ዝመስል ስምዒታውያን እንተኾይና ኸ ይቅርታ ክገብሩልና እንዳተሰምዐና ሓደ ግዜ እሞ ናይ ሎም ዓንቲ ቪድዮ ብከምዚ ጉዳይ ተንቲና ርኢናዮን ኣለና እንድሕር ደኣ ኣስሒቁኩም እንድሕር ደኣ ኣዘናጊዕኩም እንድሕር ደኣ ገሪምኩም ተቆጢዕኩም ተሰማዕኩም ርእቶታትኩም ጸሓፉ ደስ ዝበለኩም ርእቶ ጽሕፉ እላበወኩም ቻው ዳሕና ቀንብታ ጽጽቡን ከስምዐና ጉድ ላይት ዳሕና ሕድርታ ሓዋተይ ማለት እዩ